دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاناں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات شات ءُ گل بات ات۔ مارچ ءِ ماہ ایں، مارچ ءِ ماہ ءَ مدام جنینانی نام ءَ زانگ بیتیں، پرچا کہ مارچ ءِ ماہ ءَ 8 مارچ جنینانی میان استمانی روچ دارگ بوہگا انت۔ ایشی ءَ چہ گوستگیں مراگش اوں ما جنینانی بابت ءَ کرتگ ات اور ایشی ءَ چہ پیش گوستگیں سالاں اوں ما یک مراگشے کرتگ ات کہ آ مراگش ءِ تہا ما جنینانی بزاں کہ ما فیمینزم ءِ اور فیمینسٹانی سرا یا کہ فیمینزم موومنٹ ءِ سرا یک سرجمیں رپورٹے داتگ ات کہ فیمینزم موومنٹ یا فیمینزم جنز یا جنینانی ہمے تحریک کدی ءُ کجا چہ شروع بو، بلے مرچی باندا ہمے فیمینزم ءِ موومنٹ یا کہ جنینانی امپاورمنٹ کنگ ءِ گپ یا کہ ہمے فیمینسٹ بلوچستان ءَ اور بلوچ میتگاں اور بلوچستان ءِ تہ ءِ جنکانی کرا یا کہ بلوچستان ءِ ماحول ءَ اوں سر بوتگ۔ بلے دگہ یک گپے ما چاراں کہ بلوچستان ءِ تہا پاکستانی کہ ہر چیز کہ فیمینسٹ بوتگاں یا کہ پاکستانی لیفٹ بوتگاں، آہاں مدام بلوچ ءِ سوشل ایشو آناں، سوشل جیڑہ آناں گپتا ٹویسٹ کرتا اور آیاناں قومی جیڑہ جوڑ کرتگاں، بلوچ ءَ را چہ وتی سرکل ءَ دور کرتا۔ وہدے کہ فیمینزم ءِ گپ بی، فیمینسٹانی گپ بی، گڑا یک نعرہ، یک سلوگنے اچانک ءَ دیما کیت ایں کہ مائی باڈی مائی چوائس۔ اے باڈی مائی چوائس ءِ پشدر کمو چوشیں کہ امریکہ ءِ تہا وہدے کہ امریکہ ءِ سرکار ءَ ہما جنیناناں آیانی ہما ایبورشن کنگ ءِ، زہگ ءِ دور دئیگ ءِ رائٹس کہ زر کہ بند کرتاں، کم کرتاں کہ شما زہگ ءَ دور مدئے، زہگ ریاست ئیگ ایں، ریاست ایشاں رودینی، گڑا ہمے فیمینزم، فیمینسٹاں گڑا پروٹسٹ کو، نعرہ جا کہ ابورشن مئے حق ایں، پرچہ کہ باڈی منی ایں، من وتی باڈی ءِ سرا، وتی جسم ءِ سرا ہر چیز کنی، گڑا اے منی مرضی ایں۔ آیاں اے گپ ءَ را اے ہاترا جا کہ آیاناں زندگی ءِ ایدگہ درائیں حق رستگاں۔ آیانا اے ہاترا جا کہ آ وتی زندگی ءِ بیسک ضرورت کہ ریکوائرمنٹس ریاست ءَ درا پورا کرتگاں۔ نوں لاسٹ ءَ آخر ءَ کہ آئی ہمے جسم ءِ سرا کہ اہتگ ءَ، گڑا آئی ہمے ایبورشن ءِ مسئلہ ءِ سرا ایشرا پدا پاکستانی فیمینسٹاں یا کہ ترجمہ کو، رجانک کو، ہمے شکل ءَ آرت دات کہ میرا جسم میری مرضی۔ نوں مانا ءَ چے دئیگا ایں، کجا دئیگا ایں، تہ آ دگہ گپے، بلے بلوچ اوں بازیں درہانا بازیں بلوچ اوں میرا جسم میری مرضی ءِ سلوگن ءَ زورگ ءُ جنگ ءَ ایں کہ منی جسم ءِ منی مرضی ایں، بلے من گوشاں کہ بلوچ آ جاگہ سر نہ بیت تنیسی، بلوچ تنیسی زندگی اولی سروائیو کنگ ءَ ایں۔ بلوچ باید ایں مائی باڈی مائی چوائس ءِ جاگہ ءَ ہمے سلوگن ءَ بداں کہ مائی لائف مائی چوائس۔ پرچا کہ اگاں سائبیریا ءَ سردی کپی، گڑا سبی ءِ مردم کوٹ گورا نہ کاں۔ یا دومی گپ نیمگ ءَ پہ سوال ہمے چست بیت کہ آیا جنین یک جسمے؟ پرچا کہ تو وت اگاں جنین وت گوشی کہ منی جسم منی مرضی، عورت مارچ ءِ روچ ءِ سلوگن ہمیش ایں کہ مائی باڈی مائی چوائس، گڑا مطلب تو جنین ءَ را چہ انسان ءَ کشتا اور یک جسمے جوڑ کرتا۔ بلے بلوچ کلچر ءِ تہا آیا بلوچ اے جنی آدم یک جسمے شکل ءَ زانگ بوتہ یا کردے نام ءَ زانگ بوتہ؟ مروچی ما ہمے سرحال ءِ سرا گپ کناں، پدا مئے ہمراہ ایں، مئے تران مراگش ءِ مئے بانکیں گوہاراں، کسانیں اسٹوڈنٹاں، نودربراں چاراں باریں اے چے گوشاں، اے فیمینزم ءِ بابت ءَ یا کہ عورت مارچ ءِ بابت ءَ یا جنینانی بابت ءَ۔ منتوار بانک رضوانہ بلوچ اور بانک سازین بلوچ۔ شما آہتے۔ باز باز منتوار سر کہ تو مارا موقع داتے کہ اما مطلب بلوچ عورت ءِ جیڑہ ءِ بارے ءَ گپ جتن، اما تئی منت ءَ زورن کہ تو مارا یک پلیٹ فارم پرووائڈ کرتے۔ بلوچ اور زالبول ءِ کہ جیڑہ باز انت، ایشی سرا مروچی مارا موقع ملت کہ اما ایشی تے ڈسکشن کنن، اما شمئے باز باز منت ءَ زورن۔ جی، باز باز منتوار۔ جی، بانک، انچوش کہ گپے ما جنین ءِ جیڑہ بلوچ ءِ چاگرد ءِ و خیر ہما کہ بنیادی مسئلہ ہاں کہ ایشا سرا چہ بگر تنیگہ سی تک نہ صرف بلوچ ءِ تہا، ہر چاگرد ءِ تہا بلوچ جنی آدم یعنی کہ بعض تنیگہ سی تک یورپ ءَ مطلب آیان آ درجہ دئیگ نہ بوتہ، بازیں جاگہ سیلری اش کم ایں، بازیں جاگہ جاب اش نہ رسی، بلے ہر جاگہ ہر زمین ءِ وتی گراؤنڈ ایں، وتی ریئلٹیز ایں۔ بلے ایشانی سر گپ کناں کمو رندا، بلے ما اولی جست ترا گوشاں کہ سازین بلوچ، تو چے گوشے کہ ہنو بلوچ جنی آدم کہ ایش بدلی دنیا ءِ تہا اتکہ، تو ایشرا گوشے کہ I T ءِ دور ایں، ٹیکنالوجی ءِ دور ایں، اے زمانگ ءَ ہنو بلوچ جنی آدم آیا آئی تہا آ ردوم، آئی تہا آ بدلی، آئی تہا آ اہتا، یا ہنو تو چے گوشت کرت کنے کہ من ترا مختصری جست کناں کہ I T ءِ دنیا ءِ تہا، مرچیگیں دنیا ءِ تہا کہ تو پوسٹ ماڈرن ایج گوشے، بلوچ جنی آدم ءَ یا کہ تو بلوچ جنی آدم ءَ گوشت کرت نہ کنے، گڑا تو اسٹوڈنٹ ئے، تو اے گوشت کرت کنے کہ تئی سماج ءِ تہا بلوچ چاگرد، بلوچ جنک ءِ مستریں جیڑہ چی ایں؟ سجنا چہ پیسر تو تئی باز باز منتوار آں کہ تو مارا مرچی مارا دعوت داتا۔ اگر ما وتی مسئلہانی ہبرا بکنیں، اے I T دورے ماڈرن ایرا ءِ توکا، گڑا مئے ایشوز انگت ایشاں کہ مارا جستیں وانگ ءَ بھی دگرانی مرضی ءَ تیرا دیگ بی۔ مطلب کہ پدرشان ءِ نظام جستیں مئے پت براتانی مرضی ءَ چہ مارا وانگ ءَ را دیگ بی اور ہمایانی ہی چوائس ءَ چہ مارا فیلڈ چوز کنگ بی کہ تو چے وانے، چے نہ وانے۔ جیسے کہ تو ہبر ءَ تے کہ میرا جسم میری مرضی والا سلوگن جستے پاکستانی عورت واسطے کوئی باز یوز۔ اور تو یہ ہم گوشگا تے کہ ایشی مطلب کہ مارے یک انسانے تو پیسر جسم ما وتر وت قرار داتا۔ بلے میرا جسم میری مرضی جو سلوگن ہستے، من ایشی کمو کلیئر کنگ لوٹاں کہ میرا جسم میری مرضی سلوگن ہمیشی، ایشی مطلب ایشی، سلوگن بلکہ کمو غلط ہے، لیکن ایشی مطلب دگری۔ مطلب ایشی کہ منا منی جسم ءِ سرا منی مرضی بہ بی، مطلب کہ منی مرضی ءَ چہ منا وانگ ءِ حق دیگ بہ بی، منی مرضی ءَ چہ منا سور ءِ حق دیگ بہ بی، منی مرضی ءَ چہ منا چکرگ ءِ حق دیگ بہ بی۔ کہ مطلب ہمیشی، بلے سلوگن کمو اینگو آنگو بوتا، ہمیشی وجہ سے مئے دماغ کمو دگہ نیمگ ءَ رو۔ ما ہمے سمجھے کہ مے بی ما جسم ءِ ہبرا ایں۔ تو اگہ ما وتی جیڑھانی ہبرا بکنیں یا وتی ماڈرن ایرا ءَ، تو انچو گو کہ بلوچ جنک اے ماڈرن ایرا ءَ کجا اتکا سر بیتا۔ منا لگی کہ پوسٹ ماڈرن ءَ بل اے ماڈرن ایرا ءَ تک ہم بلوچ جنک نہ پجتا، نہ رستا۔ اولی سرا سجنا چہ پیسر بلوچ سماج ءِ توکا بلوچ جنک ہمیشو باں، آیاں یا تو اسکول ءَ را دیگ نہ باں۔ اگہ اسکول ءَ را دیگ باں، گڑا 5 واناں یا پھر 10 واناں یعنی لوگا، آیانا لوگا پدا واپس را دیگ باں اور ہمے گوشگ بی کہ تو جنکے، تو لوگا نند، تو موان۔ اگر 5-6 جنک مطلب ہمے چیزاں کہ تو گوشگا ئے کہ فرض کن یکے کہ وانینگ اور جسم اور وانگ اور جسم نفسی جدائیں چیزے کہ جسم ءَ یک زاگر وانینی ءَ رائٹس دگرے، منی کسی، تنی سی تک منی تئی جنین زہگے پیدا بوگے سر مرگا ایں کہ ایجوکیشن آئی ءَ را نیستاں، سماج ءِ تہ برابری نیستاں۔ آ و جدائیں چیزاں۔ گڑا اے حساب ءَ بلوچ ہمے نعرہ ءَ بجن کہ my life my choice, بجائے ایشی کہ my body my choice, تئی گپانی مطابق ءَ۔ یکدم بدلی تو ہچ وڑا بوت نہ کن بلوچ سماج ءِ توکا، یکدم بدلی تو ہچ سماج ءِ توکا ممکن نہ ایں اور بلوچ سماج جو بیکورڈ ایں۔ منی خیال ءَ ما بلوچستان ءِ نندوکیں جنین جو استیں، سیمی دنیا ءَ ہم پدا سیمی دنیا ءَ نشتگیں، گڑا مطلب اے کہ مئے اگر ما وتی چینجزاں بچاریں کہ مارا مئے جیڑہ آ نیاں کہ مارا جو استیں کانسٹیٹیوشن ءِ توکا ووٹ دیگ ءِ حق بہ بی، مئے جیڑہ ایشاں کہ مارا مئے وتی فیلڈ ءِ چوز کنگ ءِ حق بہ بی۔ مارا انگت وتی فیلڈ ءِ چوز کنگ ءِ حق نیست۔ تو ما شعور، بابا جلدی گپ ءَ گوشی کہ شعور وتی ماس پسر ءَ ہما ایجوکیٹ نہ نا۔ اے ذمہ داری کئی ایں؟ ہما ریاست ءِ نا کہ آ سسٹم ءَ تیوگیں نہ کن۔ انو پنجاب ءِ جنک کہ فرض کن جہیز ءِ مسئلہ ایں، آ اود ءَ کنت، نو بلوچ ءِ سرا گڑا بچارے مردین ءِ سرا جبر بوگ ءَ، مردین جہیز دئیگ ءَ نا۔ اود ءَ ایشی سرا۔ نو ہر علاقہ ءِ وتی وتی، خیر، ایشی سرا گپ کناں، من ترا رضوان ءَ کایاں تئی نیمگ ءَ۔ شما چونکہ بی ایس او ءِ ممبر ئے، بی ایس او ءِ تہا کارا ئے، شما جنین ءِ امپاورمنٹ ءِ گپ ءَ کن ئے، اور یعنی شمئے منشور ءِ تہا اوں جنینانی ایک وانگ ءِ یا کہ یعنی اسٹوڈنٹ ءِ اسپیشلی کہ آ رائٹس آنی سر شو کار کنگی ایں۔ شما بحیثیت وتی ادارہ ہمے چیز کہ بلوچستان تہ کسان کسان ہراسمنٹ بوتگ، آ مزنیں من گپاں نہ گوشگ ءَ آں کہ چے چش بنت جنینانی سرا۔ فرض کن کلاس ءِ تہ ٹیچرے نمبرے سرا پاس کنگ ءَ یا کہ اسٹوڈنٹے گوں ہمے یا کہ بلوچانی جندے دست ءَ دومیاں بوگ ءَ آں یا کہ ایڈمنسٹریشن ءِ دست ءَ، کلرکے دست ءَ، پدا ہمے جنکاناں مئے سوسائٹی انچو کہ شما وت گوشے کہ مردان سماجے، پدا جنین شت کرت نہ کن، وتی گپاں گوں پس ءَ ڈسکس کرت نہ کن، پمیشکا لہذا یا تو وتی وانگ ءَ یلہ داں یا تو اش بیت کہ وت کشی کناں۔ شما ادارہ، شما بحیثیت جنین وتی ہمے ممبراناں چوشیں مطلب یک علمے یا نالجے یا کہ چے تو گوشتے ٹرسٹے داتا کہ آ وتی گپ ءَ کلیئرلی شما را گوشت کرت بکناں یا کہ شما ناں چے پرورشے داتا کہ ہمے گپ ءَ وتی فیملی ءَ را جت کرت بکناں؟ اولی کہ سر شمئے باز باز منتوار کہ شما مارا موقع داتی کہ ما زالبول جیڑہ بارے گپ جت کناں۔ اے گپ حقیقت انت اور اشی سرا، اے گپ سرا حقائق است کہ ہر تعلیمی ادارہ، چاہے اسکول بہ بی، کالج بہ بی یا مدرسہ بہ بی، آ در قدم بہ قدم اسٹوڈنٹ ہراس بینت۔ ایش ہم یک چوئیں ہراسمنٹے کہ یک پت وتی جنک ءَ گوشی کہ آ آئی فیلڈ ءَ چوز کنت۔ آئی فیلڈ ءَ چوز کنت، ہمے سوسائٹی تہ کہ است زالبول ءَ کانفیڈنس دیگ باز لازمی انت۔ چے کہ ایشان کہ ہراسمنٹ بیت، گڑا اے وتی گس والاں گپ جت نہ کننت۔ یک کہ تو بلوچستان تہ اے وڑ انت کہ ہمے تعلیمی، مطلب، فیمیل ءِ ریشو باز کم انت چہ تعلیمی حوالہ ءَ تہ 80% انچیں زالبول انت کہ آ وتی لوگ ءَ نشتگ انت اور 30% کہ است آ کہ در آتگ انت، آ کہ در آتگ انت، آ کہ است ہر جاگہ ہراس بیگ ءَ انت، شمیل اسٹوڈنٹ ءَ، شمیل ٹیچرز ءَ، ایڈمنسٹریشن ءَ۔ اور ہمے زالبول ءِ یک ٹوئیں جیڑہ ایش انت کہ آ وتی مسئلہ آں وتی لوگ والاں گوشت نہ کننت۔ آوان مطلب ذہن ءَ تہ آوان اینکس کانفیڈنس نہ داتگ انت آوانی لوگ والا کہ آ وتی مسئلہ آں شیئر کت کننت۔ آوان اے خوف انت کہ اگر آ وتی مسئلہ آں، وتی ہراسمنٹ ءِ گپاں وتی لوگ والاں گوشت انت، گڑا آوان ماس پس آوانا لوگ ءِ تہ بند مکننت۔ بحیثیت بی ایس او ممبر من ہمے گوشگ لوٹیں کہ بلوچ زالبولانی کانفیڈنس دیگ لازمی انت۔ چیا کہ آ سرپد نہ انت، آ اے وجہ ءَ چپ انت، اے مسئلہ چیر دیگ ءَ انت کہ ہمے پسانی، ہمے براسانی غیرت ءِ سوالے۔ لیکن آوان ایش معلوم نہ انت کہ شی گپا چیر دیگ ءَ ہراسمنٹ ختم نہ بیت، بلکن بلوچ قوم ہمینکس پدی روت۔ ہما کہ 30% زالبول کہ در آتگ انت، گڑا آ ہم شہ تعلیمی ادارہاں دور بینت۔ نوں بی ایس او ہمارا ہمے تبلیغ دنت کہ ہما ہر فرسودہ نظام ءَ چیلنج کننت اور ہما یک اے نہ کہ پاکستان ءِ تہا کہ جنینان قانونی صورت ءَ جنینان رائٹس نیست، اے گپ نہ نا۔ پاکستان قانونی صورت ءَ کہ آئینی تہا اگاں پہ نبشتہی صورت ءَ جنینانی بازیں رائٹس ہستاں، بلے اودا وہ امپلیمنٹ کہ نہ بیت نا، نوں فرض کہ یک سماجے تہا، یک ریاستے اگاں تو وتی گسے تہا واب، تو مطلب تو سروائیو حد ءَ تک ئے۔ تو ہمود تئی انوں مسئلہ ایش انت کہ تو وتی گسے تہا واب ئے، تو درآمدیں مردمے کیت انت کہ بلوچ کدی اگاں جنگے کرتہ اوں کسے ءَ کسے گسے تہا نشتہ وتی دشمنے نہ کشتہ، بلے مروچی باندا مئے کرا اے وڑیں بازیں مثال ہمے مکران ءِ تہا کہ گسانی تہا تو سیف نہ ئے، نہ اودا تو جنک کشگ بوگا انت جنی آدم، اودا جن آیانی مطلب یک چیزے دزی ءِ نام ءَ، چیزے دگہ چیزے نام ءَ۔ نوں اے حد ءَ تک نہ جنین اور نہ مردین کہ سیف نہ انت، گڑا ادا جنین ءَ تو چو ہما امپاورمنٹ کنگ ءِ طریقہ چی بوت کرت کناں، یا کہ آزادی دئیگ ءِ، یا کہ تو آرا گوں مطلب۔ سر، اولی گپ ایش انت کہ بلوچ زالبول ءَ اے کانفیڈنس داتگ انت، ہچ نہ داتگ انت کہ آ وتی دفاع چون کنت۔ نون کہ یونیورسٹی کہ اسکینڈل بوت ہراسمنٹ ءِ، گڑا اود لہتیں آرگنائزیشن یعنی مردک دیما اتنت، آیانی ہمے سوال، آوانی ہمے سوال اتنت، ہمے گپ اتنت کہ اے گپ ہمے عزت و غیرت ءِ سرا آتہ، لہذا ہما وتی زالبولانی دفاع وت کننت۔ لیکن اگر آ وتی زالبولان یک انسانے سمجھنت، گڑا بحیثیت انسان آ زالبول ءَ اختیار است کہ آ وتی دفاع وت کت بکنت۔ آئی را ڈیپینڈنٹ بیگی نہ انت۔ او اگر یک مردکے آئی مطلب ہیلپ کنگ لوٹی، آئی مدد کنگ لوٹی، گڑا لازمی انت اے گپ کہ آ آئی ساتھی بہ بی، ہمکوپگ بہ بی یا آئی کامریڈ بہ بی۔ گڑا آ فیمیل، آ زالبول وتی دفاع وت کرت کنت، وتی موومنٹ وت چلائینت کنت۔ باید انت کہ نوں بلوچستان تہ یک ہراسمنٹ سیل جوڑ بہ بی، تاکہ فیمیل آوانی اونر بہ بینت اور آ اے چیزے، مطلب آ اے چیزے تبلیغ اسٹوڈنٹاں دات کت کننت، آوان ترغیب دات کت کننت کہ آوان وتی دفاع چون کنگی انت، آوان ترسگی نہ انت۔ اگر کہ آوان کہ است ہمے معاشرہ مردک، ہمے بلوچ، مطلب آئی گسے مرد کہ آئرا اے وڑ گوشنت کہ تو منی عزت ئے، تو منی غیرت ئے، گڑا آ فیمیل کہ است ہچ کانفیڈنٹ بوت نہ کنت۔ چیا آئرا ایش آئی ذہن ءِ تہ اے گپاں مان کرتگ انت کہ آئی دفاع آئی مردک کنت، آ وتی دفاع وت کرت نہ کنت۔ گڑا اے چیز کہ است ہمے فیمیل ءَ باز پدا کنگ ءَ انت۔ جی، ہاں، تو یک گپے جنگ ءَ ات کہ ہمے ڈیپینڈنٹ ءِ سرا، ایشی سرا ما پدا ہما گپ کہ تئی رضوان سازین، من ترا جست کناں کہ فرض کن، ہمے گپاں کہ ما شما گندگ ءَ، یکے ایشی کہ ڈیپینڈنٹ، آ گوشی کہ کسانی ءَ چہ پرورش بوتا، زہگانی سرا کہ تو عزت ءَ چی ءَ تو ہم ڈیپینڈنٹ بوتا۔ گڑا نوں جست ایش انت کہ آیا جنین بلوچ معاشرہ ءِ تہا پدا ہما گپ کیت کہ اے بلوچ ءَ را امپاور کنگ ءِ خاطر ءَ ذمہ واری کئی ایں؟ ریاست ءِ، سیاسی ادارہانی یا کہ فیملی ءِ؟ اگاں ما بچاریں، زالبول ءَ امپاور کنگ ءِ ذمہ داری درستانی بیت۔ فیملی ءِ ہم استیں، ریاست ءِ ہم استیں، سوسائٹی ءِ ہم استیں، کیونکہ سوسائٹی درستاں گوشاں۔ فیملی ہم تئی سوسائٹی گوشاں۔ اور تو گڑا ازینا پیسر اے درستیں ادارہانی نام گپت، اے درستانی ذمہ داری انت کہ جنین ءَ امپاور بکناں۔ سجنا چہ پیسر مئے وتی لوگ ءِ ذمہ داری، مئے وتی فیملی ءِ ذمہ داری انت کہ فیمیلز ءَ ہمیشہ امپاور بکناں۔ لوگ ءِ توکا کسانی ءَ چہ جنین ءَ وتی غیرت ءِ نام ءِ سرا منسلک مکناں۔ پت اے مہ گوشی کہ تو منی غیرت ئے، تو منی ننگ و ناموس ئے۔ برات اے وڑ مہ گوشی کہ منی غیرت تئی سرا، مطلب تو منی غیرت ئے۔ بلکہ اے بگوشی کہ ہمیچو حق تئی برات ئیگیں، ہمیچو تئیگیں۔ اگر اے وڑ گوشی گڑا مطلب آئی ءَ انسانی تصور کن۔ اگاں ایکوالٹی ما ہبر ءَ بکنیں لوگ ءِ توکا، فیملی ءِ توکا ایکوالٹی بہ بی، گڑا جنین وت امپاور بی۔ پرچا کہ آ ہمے جیڑیت کہ من اور منی برات یک وڑیں، منی فیملی منی برات ءَ زیادہ نہ سمجھی اور منا کمتر نہ سمجھی۔ بلے اگر مئے فیملی ءِ توکا جنین امپاور کنگ مہ بی، جنین ایکسپٹنس مہ بی، گڑا مئے معاشرہ ہم جنین ایکسپٹ نہ کن۔ دومی امپاور کنگ ءِ واسطہ سوسائٹی آ ایکسپٹنس ءَ آ جو استے اسپیس کریئیٹ بکن جنین ءِ واسطہ۔ اگاں مردین ءِ واسطہ فار ایگزامپل یک انسٹیٹیوٹ بنائینگ بی، گڑا جنین ءِ واسطہ ہم سیم انسٹیٹیوٹ بنائینگ بی۔ کیونکہ ما چاریں مئے معاشرہ ءِ توکا یک جاگہے ءَ فیمیل ءِ واسطہ یک اسکولے اور بچکانی واسطہ چار چار اسکول یکی جاگہے ءَ است۔ اے ریاست ءِ اور سوسائٹی ہمدا چہ امپاور کن مارا، سوسائٹی ہمے حق کہ مارا ہمدا چہ امپاور بکن کہ مارا ہمے بگوشی کہ تئی اور تئی برات ءِ دوئینانی جاگہ یکیں، تئی برات سپیریئر نہ انت ترا چہ۔ گڑا ادا چہ جنین وت امپاور بی، درستیں ادارہانی دست دست میں امپاور کنگ، جنین امپاور چہ برات گوشی، انچو کہ ساری ما ہما گپ ءَ رجگ کہ برات گوشی کہ ما وتی اے وڑ نہ کہ بلوچ جنک ءِ تہ مئے کرا ہزاراں مثال مرچیگیں دور ءِ تہ است کہ فرض کن ما شما دات کت کناں کہ فرض کن کہ آ دراتکگاں انٹرنیشنلی حوالہ ءَ کار کرتا استاں، تنیگسی استاں، ما گیش دیما مثالانی تہ آیاں کہ چوش ہم نہ انت۔ بلے ما اوور آل بلوچ ءِ 8 مارچ ءِ حوالے ءَ ما بلوچ ءِ جیڑہانی سرا گپ آیاں کہ بلوچ ءَ را چون امپاور بکن اور بلوچ کجام چاگرد ءِ تہا نشتہ۔ اے گپ ساری ءَ بانک رضوانہ گوشگ ءَ کہ ڈیپینڈنٹ نا، کہ نوں ادا فرض کن امریکہ ایں یا کہ یورپ ایں، ادا جنین درہیں فیلڈانی تہا ایں نا، ادا جنین اے نہ سوچی کہ ما فوج ءَ شت کرت نہ کنی یا کہ ما ادا ٹرین ڈرائیور بھی جنین آں، ادا پائلٹ بھی جنین آں، ادا کنسٹرکشن والا مزدور بھی مطلب جنین آں، ادا اے چیز اے نیست ایں، ایشی درہیں رائٹس آں داتگ انت۔ نوں پدا آرا اگاں ہمے یکے رائٹس آرا کم کو کہ منا، چوش کہ من ترے ایبورشن نیلیں، زہگ ایبورشن مکاں، پدے my body my choice نعرہ شمدے شروع بو۔ نوں آیا بلوچ ءَ را باقی رائٹس رستگاں کہ درہائیں چیز سماج ءِ تہا کہ ہنو مائی باڈی اور ایبورشن ءَ اوں تو تی فیصلہ وت بکن؟ جی نا، بلوچ ءَ انگت کہ اے رائٹ تو جیسے کہ گو کہ بلوچ فیملیز باز انچیں جنک است انت جو ڈن ءَ اتکگاں وانگ ءَ آیاں اور بلے آ ڈن ءِ وانوکیں جنک صرف بلوچ نہ، بلکہ بلوچ یک مزنیں قومے استی۔ ایشی ءِ توکا کلی ہما ڈن ءِ وانوکیں جنک آ پنچیں چاریں نہ آں، بلکہ ما اگاں بچاریں جنین ءِ انگت تک اے مسئلہ استے کہ منا وانگ نیلگ ءَ آیاں، منی پت برات، منی پسند ءِ سور ءَ، پسند ءِ سور ءَ بل نکاح ءِ ٹائم ءَ لہتیں انچیں فیملیز آں، آیانا اے تک جست کنگ نہ بی کہ ہمے ما تئی پارٹنر چوز کتا تو ایشی واسطہ راضی ئے یا اناں۔ اگاں ما بلوچ سماج ءِ جیڑہاں بچاریں، بلوچ سماج ءِ جیڑہاں انگت کہ ایبورشن تک نیاتکا اور میرا جیسے میری مرضی تک نیاتکا۔ عورت مارچ ءِ توکا اگر ما بقول دیگہ پاکستانی عورت مارچ اگر ما ہبرا بکنیں، اودا بلوچ ءِ جو سوال ایں، آ ہمدا چہ کیت کہ بلوچ، اودا کلی ہمے سوال کنگ بی کہ بلوچیں جنک وتی واسطہ آزادی نہ لوٹی۔ اگر ما اود عورت مارچ سوالانی توکا یک سوالے اگر چست بکنیں، گڑا اودا ہمے ہبر کنگ بی کہ بلوچ جنین وتی مردین واسطہ آزادی لوٹی۔ بلوچ ءِ مردین انگت تک آزاد نہ انت۔ بلوچ اسٹیٹ ءَ بلوچ انچو کتگ کہ آ وتی واسطہ جو استے بہ مارچ ءَ نہ روت اور میرا جیسے میری مرضی والا نعرہ نہ جاں، آ وتی مردین ءِ آزادی ءِ واسطہ نعرہ جاں۔ اگر ہمے جنین وتی مردین ءَ چلو ءَ بروت، وتی ہبراں بکن، وتی ظلم ءِ کہانی ءَ اودا بگوشی، گڑا اے جنین خراب گوشگ بیت۔ مئے وتی معاشرہ، مئے وتی بلوچی برات مارا خراب گوشاں کہ تو وتی آزادی ءِ ہبرا کنگا ئے۔ مئے جیڑہ اے کسانیں کسانیں جیڑہانی توکا ما انگت پسیتگیں، مئے جیڑہ ایبورشن نہ انت۔ جی، اے جوانیں گپے تو جا ایشی است۔ یا پدا دگہ یک چیزے کہ ما گندگا ایں، فرض کن ما کمو یک کارے اگاں کناں، بقول ڈاکٹر شاہ محمد مری ءَ یک روچے انٹرویو تے گپے جنگ ءَ کہ اگاں بلوچ یک کار، اول و نکاں کارے کنتے گڑا انچو ایکسٹریم ءَ کنتے نا کہ آئی ءَ را آخری مشن ءَ چرو۔ فرض کن نوں یک مثالے من ترا دی کہ بلوچ جنینانی سر چنچو مسئلہ ہاں نا، یکے و ایش کہ تئی مسنگ پرسنانی تئی جدائیں مسئلہ ای۔ تئی آ کہ زہگانی سر پیدا بوگا ایں، مرگا ایں، آ جدائیں مسئلہ ای، مطلب خوراک کمی سر جدائیں مسئلہ ای، گسا، مطلب وانینگ اور اسکول آ جدا مسئلہ کہ تئی بنیادی ضرورت ایں کہ تنی جنین تئی، مطلب گیشتر ریشو تئی ہمیش کہ تئی زہگ و ماس سر مرگا ایں۔ بلے ما نہ دیستہ کہ ہمے فیمینسٹ کہ بوتگاں اودا آیاں کدی پچ تو اگاں پچارے تہ انوں تئی جنین چی فیس کنگا ایں، تئی اگاں ہر کسی کنگا ایں، پاکستان فوج ایں کہ گسا جنین ءَ را جان لٹ داں، جنین گسے تا فیس ہما کنگا ایں، فرسٹ لائن ہما ایں۔ بلے ایشانی سرا یا کہ مسنگ پرسنانی سرا یا کہ بلوچ ءِ ایدگہ ایشو ءِ سرا من نہ دیستہ کہ یک شریں انوں کریمہ ءِ مثالے بوتگا کہ یک من نہ دیستہ کہ آیاں الٹا جدا چیز زرتاں، بلے بلوچ عموماً چو مہربان زیادہ بیتیں، پنجابی ءِ کجا مسئلہ بیتیں ملتان ءَ یا کہ اودا ادا بلوچ آرا فالو کننت و وتی سرا زورنت، ایشی وجہ چی آں؟ رضوانہ تو چے گوشے؟ شما گوشے کہ بلوچ مسنگ پرسنزانی گپ انت۔ نون اما ایشی مثال چوش گپت کنن کہ اما وقت کہ مطلب کہ عورت آزادی مارچ ءِ گپ جنن، عورت آزادی مارچ ءِ مطلب انت کہ مطلب عورت ءِ آزادی۔ آئی ءِ پد کہ است اما وتی مسنگ پرسن ءِ مسئلہ آؤٹ کت نہ کناں۔ پرچے اما کہ است یک انچیں مطلب سوسائٹی ءِ ما انچیں سماج ءِ تہا ایں کہ مئے بلوچ زالبول آزادانہ گپ جنگ ءِ، آزادانہ گردگ ءِ، یہاں تک کہ آواناں وتی فیلڈ چوائس کنگ ءِ ہم اختیار نیستی۔ چوش کہ مرد ءِ کہ مطلب مردک کہ تک یا چیزے کہ ایبلٹی ہے، مطلب کہ آ ہر فیلڈ ءَ چوز کرتگ کنت، مطلب یا جنرلسٹ جوڑ بوت کنت، آ ایکٹر جوڑ بوت کنت، مطلب یا سنگر جوڑ بوت کنت، پائلٹ، سائنٹسٹ، ہمے وڑ کہ یک زالبولے آئی تو ہم اے اختیار است انت کہ مطلب کہ آ ہر فیلڈ ءَ شتگ انت۔ زالبول چوش کہ مرد کہ انسان انت، ایشی مطلب انت کہ زالبول ہم یک انسانے۔ اما کہ است ہمے چے کہ جینڈر ڈسکریمنیشن انت۔ اے جینڈر ڈسکریمنیشن ما ختم کنیں، گڑا ہمے چون بی ہمے زالبول اور ہمے مردک کہ است برابر بنت، ایکول بنت۔ ایشان رائٹس، مطلب کہ ہر چیز کہ مردک کرت کنت، ہما چیزا زالبول ہم کرت کنت۔ آئرا ہم اے اختیار است انت کہ آ گوں مردک ءَ ہوار شت کرت کنت۔ جی، اے گپ اے کلیئریں گپے، ظاہر ہے، اگہ مردے ہمے، اگہ بلوچستان یونیورسٹی ءَ ماسٹر کنگا ایں، جنک بھی کنگا ایں، گوں ہما ڈگری ءَ کہ آگی اور ہماگی، ہما آکسیجن ءَ کہ آ زوری ءَ دنیا ءِ تہا ہر چیز کہ ہستاں درا برابر رسگا انت، نہ کہ کر کم، کر گیش، آ چون آں۔ بلے ہما اسٹیج ءَ آ رو، ہما گپاں، ہما نالج ءَ، ہما کنٹریبیوشن ءَ کہ دنیا ءَ را مردین دات کرت کن، جنین دات کرت کن۔ بلے اے گپ ءَ را نوں ما کم مئے تہ شعور اتہ، مئے نوکیں جنریشن ءِ تہ ءَ اے چیز اتہ۔ بلے اے دگہ، اے تو چوش ئے، اے ہم ریاستانی کار نہ کہ بایدیں اے پالیسیاں ہما بدیاں، 50 سالی پالیسی کہ منی جنین 50 سال ءَ من شہری کجا بروتیں یا اودا پد مئے کار ایش کہ ما اکثر وترا ملامت کناں کہ ما چو کرتا، یا مئے وجہ ہیں، یا ما پدر سماج ہیں، یا منی پسا چو کرتا، یا منی فیملی ہے، یا مئے روایت ہے۔ ہمے کہ چہ 180% زالبول انچین انت کہ گسان اتنت اور 30% انچین انت کہ تعلیم اسکان رسائی حاصل کرتہ کننت۔ نون کہ ہما میتگ انت، گونڈ گونڈیں میتگ انت، اگر چارن ہما گڑا یک پرائمری اسکول پہ جنکانی انت اور آئی مقابلہ ءَ سہ چار اسکول بچکانی خاطر انت۔ ہما فیمیل کہ آ پرائمری وانتا، آئر کہ مطلب کہ وہدے کہ آئی ماس و پس راضی بینت کہ ہمائرا ڈن نہ در، مطلب ڈن نہ دیم دینی شہر ءِ تہ وانگی خاطر۔ آ کہ آئرا شہر ءِ تہ دیم دینت، گڑا اود چی بی گناہی؟ آ اودا ہراسمنٹ شکار بی۔ چون ہراسمنٹ شکار بی؟ اگر آ سائنس فیلڈ ءِ تہ برو، گڑا آئرا کہ است آئی بیس کلیئر نہ انت۔ اول تو آ موو کرت نہ کنت، آ اے چیزانا وانت کرت نہ کنت۔ گڑا چون بی ہما معاشرہ آئی جندئے کلاس فیلو آئرا ایکسپٹ کرت نہ کننت۔ آئرا اے چیزے، آئرا اے ہر لمحہ آئرا ہراس کننت کہ تو یک چیز نہ زانے، ترا ہچ ہم نیست۔ گڑا نون کہ اے گپ ادا آت کہ باید انت کہ ریاست اسٹوڈنٹ، مطلب، ہمے میتگ انت، جوان جوان انسٹیٹیوٹ قائم کنت، مطلب کہ آوان جوان جوان ٹیچر پرووائڈ کنت تاکہ اود اسٹوڈنٹ انی بیس جوان بہ بی اور ہمے اسٹوڈنٹ شما میتگ ءِ اسکول ءَ ڈاکٹر، انجینئر، ٹیچر، ہر چیز شمود ءَ در بیاینت۔ مطلب کہ آوان ءَ ڈنا شہر ءَ روگ ءِ ضرورت مہ کپی۔ گڑا اے کہ است، اے ریاست ءِ کار انت۔ جی سازین، انچو کہ ساری ءَ تو گپ ءَ ات ما کہ I T ءِ زمانگ ایں، ٹیکنالوجی ءِ زمانگ ایں، ایشیں۔ مرچی باندا سوشل میڈیا ایں، سوشل میڈیا ءِ تہا جنکوں کار بندگاں، اکثر جنک نہ وتی مطلب فوٹو جت کرت کناں۔ مئے سماج ایں، مئے چاگرد ءِ من گپاں اوں کہ مئے چاگرد ءِ تہا نہ کہ وتی اصلی نام ءَ دات کرت کناں۔ ایشی، اے چہ حد ءَ تک اے زمانگ ءَ، مرچیگیں زمانگ ءَ جنک ءَ را سوشل میڈیا ءِ تہا چہ حد ءَ تک آزادی داتا، چہ حد ءَ تک سیف ایں اودا؟ اگر ما بچاریں سجنا پیسر مئے لوگ ءِ توکا جنین میٹرک ءَ تک یا پھر میٹرک ءَ چہ بعد ضرورت پڑی گڑا جنین ءَ موبائل دیگ بی یا لیپ ٹاپ دیگ بی یا سوشل میڈیا رسائی حاصل کنگ بی، او بھی لمیٹڈ۔ بلے جنین فیس بک ءَ یا پھر ٹویٹر ءَ، انسٹاگرام ءَ یا پھر کجام ہم پڑی بہ بی، وتی اصلی نام ءَ ہم یوز کت نہ کن کہ بوت کن کہ مئے فیملی باندا روچ مئے سرا ہمے ہبر بہ کن کہ تو غلط روگ ءَ ئے۔ حالانکہ آ جنین سوشل میڈیا ءِ توکا وتی آواز ءَ چست کنگ لوٹی۔ اگر ما بچاریں مردین ہما پدا پیٹریارکی سماج ءَ کائیں کہ مردین ٹک ٹاک ءِ توکا مجرا کن آ صحیح ایں، بلے جنین ہما ٹک ٹاک ءِ توکا وتی یک سانگے، وتی یک گانے، وتی ٹیلنٹ ءَ پیش داری۔ من نہ گوشاں کہ آ مجرا ءِ صورت ءَ دیما بیئے، بلے یک وتی ٹیلنٹ ءَ دیما آرگ لوٹی اور ہما جنک ءَ زاہ و بد کنگ بی۔ جوان، منتوار، بانک سازین بلوچ، بانک رضوانہ بلوچ کہ شما اتکے۔ جوانیں گپے کہ ہمے احساس، ہمے مارشت کہ تہا بہ بی کہ کسے اسٹوڈنٹ ءِ سرا کہ منو کہ بوتگ، کسے اسٹوڈنٹ بی، کلرک بی، کجام ڈپارٹمنٹ ءِ مردمے بی کہ آگاں ہیراسمنٹ ءَ کاں، پدا آئی گسا کہ روتیں، لوگا کہ روتیں، گڑا لوگ ءِ مردم پدا آئی جند ءَ را ذمہ وار کناں اور رزلٹ ہمے بیتیں کہ آئی ءَ را وانگ ءِ جند ءَ نیلاں اور تاکہ ہمے مسئلہ، ہمے جیڑہ، ہمے گپ تاکہ دیما روتیں۔ واقعی ذمہ دار آئی جند نہ ایں، ذمہ دار ہما سسٹم ایں، ذمہ دار ہما ادارہ ایں، ذمہ دار ہما ریاست ایں کہ ہمائی تہ ءَ یک شہری ءَ وتی شہریت ءِ حق ءِ تک آ را نہ رسی، گڑا ریاست ءَ چے امید داشت کرت کن؟ منت واراں۔